سلامتی کلیں راج، ہر کجا ئے وش وش دل بات ئے، سلامت بات ئے۔ من شمئے کستر ارمان اکبر۔ من شمارا اے حال ءَ دئیگ لوٹیں کہ گوستگیں شپ ءَ بزاں کہ کریمک ہوٹل ءَ دزی کنگ بوتا و ایشی تہا بازیں سامان ءَ برگ بوتا۔ مردمانی گوشگ انت کہ پشت ءِ دروازگ پروشگ بوتگ۔ کوک، کیک، تقریباً پنکھے بھی سیٹ ہے اور چندے پیتی درست بھائی دزی کنگ بیتگ مئے ہوٹل ءَ چی۔ بس۔ دروازگ پروشگ بیتا؟ دروازگ پروشتگ ءُ شپا اتکگا۔ اچھا، تئی کہلے کریشی بیتگ گڑا؟ یہ ظاہر ہے کریشیانی کار ہیں، دگہ کہے کہ۔ چونکہ چی چی برگ بیتا؟ منی او شیر کارٹون برتا۔ ہاں۔ اور یک جالے پنکھا دائر بیتا، ہمیں پنکھا برتا۔ ہاں۔ دگہ کوپے گتا، ما چائے گلاس نے، ہمیں کانچے۔ ہاں۔ ہمیں کانچے گلاس بیتا۔ چندہ پیتی بیتا، ہمیں چندہ ہے۔ مسیت چندہ پیتی برتگا۔ دروازہ پروشتگے؟ دروازہ کے ڈنے، دروازہ کے چی اتکا، ڈنا چے، ڈنے دروازہ پروشتا، پترتا توکا، واردات کتا۔